اچھا، ساݙا ٻیا سوال ہے، کوئی تہاݙی دل دی ایہو جئی خواہش ہووے جیڑھی اڄ تائیں پوری نہ تھئی ہووے؟ ہک خواہش ہے، انشاءاللہ اللہ تعالیٰ دے حکم نال او ٻہوں جلدی پوری تھی ویسی۔ میݙی او اے خواہش ہے کہ میں ٻہوں جلدی۔ اچھا، اے ݙساؤ تساں شادی کݙݨ کریندے پئے او؟ شادی والا سوال گدا تیرا اوکھا ہے۔ کوئی ایندے بارے؟ میں انشاءاللہ تقریباً 2032، 33 دے وچ ولا سوچیسوں۔ او توݨی تے لکڑ تے آ ویسو۔ میں زیادہ تر انہیں لوکیں دیاں ویڈیو ݙیہداں۔ کہ انہاں دا ہک پہلے وی یوٹیوب چینل ہا، او بینڈ تھی ڳیا، ولا انہیں ہمت نہیں ہاری، کیونکہ محنت کریندے رہ ڳئن۔ الحمدللہ ولا انہیں یوٹیوب چینل بݨائے، انہیں کوں اللہ سئیں انہیں محنت دا پھل ݙے ݙتے۔ او تہاݙی ملاقات کریندا ہیں وݙی ہستی نال۔ السلام علیکم غفار بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے لالا، الحمدللہ، توں الا، ٹھیک ہی فٹ ہی۔ ضروری کائنی ہوندا کہ تساں مائیک دے نال الاؤ، جیڑھے ویلے کیمرے دے سامݨے آؤ نا، تہاݙی آواز اتنا لڳے کہ مائیک دی ضرورت نہ ہووے۔ ہولے ہولے الیندا کھڑا ہوویں نا، ریکارڈنگ تھوڑی جئی ولا سلو تھی ویندی ہے۔ کھل کے الا، کوئی ٹینشن کائنی۔ او تیری ڳالھ صحیح ہے بالکل۔ ساݙے چند سوالات ہن، اگر جواب ݙیوݨ چاہو تے۔ تہاݙے سارے سوالاں دے جواب ݙیندوں، مسئلہ کائنی، لیکن جتنا وی یوٹیوبر نویں ہن اندن نا، او کیمرے دے اڳوں آ کے گھبرا ویندن۔ او آواز نہیں نکلدی یا کجھ، یار ایں چیز دا کوئی مسئلہ ہی کائنی ہوندا۔ تساں جیڑھے ویلے ویڈیو سٹارٹ کرو نا، تساں اپݨے اندر جیڑھا خوف ہے، شرم ہے، ایں چیز کوں ختم کر کے ویڈیو شروع کیتی کرو۔ تے جیڑھے تیرے سوال ہن توں پچھ، اے کیڑھی ڳالھ ہے؟ اچھا، تساں ساکوں اے حال ݙیو، تساں یوٹیوب دی فیلڈ کݙݨ کے آئے ہو؟ میکوں گدا تقریباً ایں چکریں دے وچ 6 سال تھیندے پئن۔ ہاں۔ اچھا، ساݙا ݙوجھا سوال ہے، تساں ماہانہ یوٹیوب توں کتنا کمامدو؟ گدا یوٹیوب تے حالی ݙیہدا پئیں، اتنا نہ ویوز ہن نہ کجھ وے، تے گزارا تھی ویندے الحمدللہ، بس نظام ہے، ٹائم پاس تھیندا پئے، صرف ٹائم پاس تے نہ آکھ سڳوں، زیادہ نہیں سے آکھ سڳدے۔ اچھا، ٻہوں سارے لوک سوال پچھی پوندن کہ اکثر یوٹیوبر جیڑھے ہن ملاقات نہیں کریندے، اگر کریندے ہی ہن او پیسے گھن کے ملاقات کریندن، تساں ایندے بارے کیا آکھدو؟ ہݨ تاں میکوں چوکھے پیسے ݙتن، چاہیں تاں میں پلا کے آیا۔ یار کوئی بندہ اینی ون ݙس ݙیوے، میکوں ہر ہفتے تقریباً ݙو چار یوٹیوبریں نال میݙی ملاقات ہوندی ہے پئی۔ اندن دوست، او بہتر ہی ڄاݨدن، ݙسیسن بھئی غفار ساݙے کنے پیسے گھدن یا کجھ کیتے سی، ہتھوں میں عزت کر چھوڑینا جتنا تھیندی ہے۔ یار پیسے اللہ تعالیٰ ساکوں ٻئے ذریعے دے نال ہی ݙے سڳدے۔ ہک یوٹیوبر، چھوٹا یوٹیوبر ہے، اگر محنت کریندا پئے، او پتہ نہیں پیکج لوا کے نہیں کیویں اندے، ولا اساں اونکوں اڳوں آکھوں ڈیمانڈ رکھوں، ساکوں 5000 ݙے، 10000 ݙے، اساں تیری اکٹھے ویڈیو بݨیندے سے۔ او پہلے شودا ٹینشن دے وچ ہوندے، اگر اوندے کنے کوئی ارننگ یا کوئی پیسے والا سسٹم ہووے تاں او یوٹیوب دی فیلڈ وچ کیوں ہوندے؟ یوٹیوب ہی ہک روزی ہے، ارننگ دا طریقہ ہے۔ اے جیڑھے لوگ وی گھندن پیسے، اے ٻہوں غلط کریندن یار۔ کہیں بندے، کہیں چھوٹا یوٹیوبر کنے کݙہیں پیسے نہ گھنائے۔ اچھا، ساݙا ٻیا سوال ہے، کوئی تہاݙی دل دی ایہو جئی خواہش ہووے جیڑھی اڄ تائیں پوری نہ تھئی ہووے؟ یار، کوئی ایہو جئی خواہش کائنی، صرف کوئی میں ایہو جئی خواہش رکھی کائنی۔ میں کݙہیں اے خواہش نہیں رکھی کہ اللہ تعالیٰ میکوں اتنا پیسہ ݙیوے یا کار، جیپ یا موٹر سائیکل، لیکن ہک خواہش ہے، انشاءاللہ اللہ تعالیٰ دے حکم نال او ٻہوں جلدی پوری تھی ویسی۔ میݙی او اے خواہش ہے کہ میں ٻہوں جلدی عمرہ کریساں ونڄ کے۔ میݙی اے ٻہوں سب توں وݙی میݙی خواہش ہے کہ میں عمرہ کراں۔ بقایا اے دنیاوی چیزاں نے جیڑھیاں خواہشاں ہوندیاں نے، بندے سوچی رہے ہوندے بھئی ساݙے کنے اے ہووے یا آئی فون ہووے یا ہونڈا ہووے یا کار ہووے، اے ناکام خواہشاں ہن۔ خواہش او رکھو جیڑھی آخرت دے وچ وی کم آوے۔ اچھا، اے ݙساؤ تساں شادی کݙݨ کریندے پئے او؟ شادی والا سوال گدا تیرا اوکھا ہے۔ کوئی ایندے بارے؟ میں شادی دے بارے نہیں ݙس سڳدا، نہ میں ہی شادی دا فی الحال کوئی پروگرام ہے، نہ ہی میں کرݨ چاہندا، نہ ہی میرے ذہن دے وچ شادی والا کوئی سسٹم ہے۔ اچھا، حال یعنی کہ ارادہ کائنی تہاݙا ہے؟ بالکل کوئی ارادہ ہی کائنی، چانس ہی کائنی۔ اچھا۔ انشاءاللہ تقریباً 2032، 33 دے وچ ولا سوچیسوں۔ او توݨی تے لکڑ تے آ ویسو۔ کیوں، خیر ہے، جذبے جوان ہوندن۔ ٹھیک ہے دوستو، تساں ݙٹھا ہوسی غفار بھائی نال سب ڳالھ بات کیتی سے، کیونکہ اساں کوں آکھسوں لوکاں کوں آکھے ساݙے چینل کوں وی سپورٹ کرن۔ یار محبتاں ونڈو جتنا تھی سڳے۔ میں جیڑھے، میݙی فطرت کیا ہے، میݙی عادت کیا ہے، میں جیڑھے یوٹیوب چلیندا نا، یوٹیوب دے اتے میکوں جیڑھے بندے کمنٹ کیتی پاوندن یا ویڈیو ویسے وی اڳوں آ ویندن، میں زیادہ تر انہیں لوکیں دیاں ویڈیو ݙیہداں، جیندے سبسکرائبر تھوڑے ون، جیندے ویو گھٹ آندے پن، میں انہیں کوں کمنٹ وی کرنا، انہیں دیاں ویڈیو وی ݙیہداں۔ ہک لکھیں دی تعداد دے وچ اوندے مقصد سبسکرائبر ہن یا ملین دے حساب تے ویوز ہن، اگر میں ونڄ کے اتھاں کمنٹ کراں یا اوندی ویڈیو ݙیکھاں، کوئی میرے واسطے نہ کوئی فائدہ ہے، نہ کوئی ایہو ہے۔ لیکن اگر میں کہیں چھوٹے یوٹیوبر دی ویڈیو ݙٹھی ہے، اوکوں کمنٹ کیتم، اوندے چینل کوں سبسکرائب کیتم، اوندی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ ایویں میں کوشش کرنا کہ جیڑھے دوست ہن نا، جتنا تھی سڳے چھوٹے یوٹیوبریں کوں سپورٹ کرو، انہیں دیاں ویڈیو ݙیکھو، انہیں کوں اڳوں تے گھن کے آؤ۔ ٹھیک ہے دوستو، ایں ویڈیو دا کرنا اتھائیں اینڈ۔ امید کرنا اڳلی ویڈیو جلد تہاݙے نال ملاقات کریسوں۔